وحماه دمت منتدى وحماه عشت في الأوطان للعلا عنوان ملء كل جنان ذكرى كل لسان في الروح بالجسد هب فتاك لب نداك في فمي وقدمي هواك ترى نور ونار إخوتي هيا للعلا سعيا نشهد الدنيا أنه لا نحيا بشعار الله الوطن الملك. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبائي الصغار، أقدم لكم كتابكم لتعلم كتابة الحروف. هذه قناتكم، أتمنى أن تتبعوا دروسكم لتصبحوا تلاميذ مجتهدين، سواء كنتم إناثا أو ذكورا. Donc, on va commencer par cet abécédaire, ce petit cahier et en même temps livre dans lequel on va vous présenter l'alphabet français. Nous avons 2 filles ici, 4 garçons en train de jouer avec les lettres en majuscules. Vous avez la lettre E, lettre T. Ce garçon tient avec ses 2 mains B, la lettre B. Celui-ci essaye et frappe avec son pied gauche la lettre A, incliné vers le premier garçon, d'où sortait le garçon numéro 3. Il chevauche la transversale de H, la lettre H. Ils sont en train, bien sûr, de jouer avec les lettres. C'est ce qu'on va faire, nous aussi, quand on va essayer d'écrire. Vous avez une fille qui s'assoit sur la lettre P, tombée par terre. La lettre L, tenue par le dernier garçon, mais en même temps, il se tient debout sur la lettre A. Bien. Voilà le titre de notre livre. Mon abécédaire. Mon abécédaire. Ça veut dire c'est un livre qui contient l'alphabet, qui contient les lettres. Et vous avez bien sûr des objets ici, comme ce panier. Vous avez aussi des champignons, des images ici, des lièvres, des lapins, etc., etc. Donc nous allons apprendre à écrire et en même temps apprendre des mots qui sont écrits avec des lettres. Alors je passe directement à la première page, c'est celle de la lettre A. Mais avant ça, on va découvrir ce que contient cette image. Dans cette image, il y a une fille qui court, il court. Vous avez son frère qui est en train de regarder la mer, où il y a un bateau très grand, un autre à voile, un petit bateau à voile. Vous avez une petite colline peuplée de maisons. Il y a beaucoup de maisons dans cette colline. C'est aussi un tunnel d'où sort un train qui roule sur les rails, le chemin de fer. Vous avez aussi un peu de verdure tout aux alentours de la maison, une grande maison, très belle, avec un balcon fleuri, un balcon avec des fleurs. Vous avez aussi un vase ici. Vous avez une porte en arcade, Bien. Puis, vous avez la lettre A. Alors, comme moi, vous allez essayer d'écrire, comme vous voyez ici, la lettre A.
la lettre A, je vais l'écrire. نحاول ما أمكن نكتبو الحرف A ونتمتعوا به. Ok? Alors là, je vais écrire la lettre A. Ce sont des caractères de l'imprimerie. حروف المطبعة. A. Alors on va reprendre, نعاودو. La lettre A, majuscule, la lettre A كبيرة, A, et la lettre A صغيرة. Donc نحاولوا نكتبوها عاوتاني. Je vais écrire comme ça. حاولوا تتوما ديروا بحالي أو حسن مني. نتنافسوا. صافي. Donc là c'est la lettre A. Toujours dans les caractères de l'imprimerie. طريقة باش كيكتبوا في المطبعة. غنعاودو نكتبو. Bien sûr هنايا خاصني أنا نبدل لي زونغل ديال هادشي باش كنكتب. دونك مهم هي A. A دايرة بحال pyramide avec une transversale. La lettre A. دونك هناك كلمات كثيرة مكتوب فيها حرف A. A. Bien, غنمشيو ل A majuscule ولكن هنا c'est l'écriture cursive, l'écriture ديال اليد. فوالا شو هادي هي وهادي دايرة هكا ونازلة. غنعاود نكتبها بحالي بحالكم. شو يلا ديروا بحالي ديروا تمتعوا بالكتابة. فوالا سي كوم سا. بيان هادي واحد النوع ديال الكتابة كورسيف ديال لا لتر A ولكن يقدرنا نديرو كذلك هكا. شو أجمل هذيك تسمى الخط العربي كاين في العربية. الخط ديال الفرنسي كيتسمى لا كاليغرافي. لا لتر A حرف A ولا الصغيرة فيهم هادي ماجيسكول والصغيرة فيهم أنا نكبر شوية الصورة. غادي ندير هكا شتوها ونزيد شوية هنا نعاودها كاع أو نكبرها باش تبان بحال ما هكا. فوالا سي بيان. هادي هي لا لتر A الصغيرة ولا لتر A كبيرة. دابا غنستعملو A في الكلمات. هذا حيوان c'est un animal qui a 4 pieds, de longues oreilles, un museau, de grands yeux, puis une queue. Bien, il a aussi des sabots dans ses pattes, 4 pattes. Alors غادي نكتبو هاد أنان. يلا كتبو معايا. غنديرو هكا فوالا بشوية عليكم. أنان. الكتابة راها فن الكتابة لا كاليغرافي. ولا نعاودها إلا ما عجبتنيش نتوما مثلا كتبتوها وما عجبتكمش غادي نتبدلوها نتعاودو تكتبوها. فوالا ما عجبتنيش عاوتاني غنعاودها. فوالا دابا هادي عجباتني انا. أنان شتوها أنان. غندوزو لكلمة أخرى. أنان هي حمار وإلا لاحظتو فيها لا لتر A. Il contient A. أن حمار. غندوزو لهادي شجرة كنسميوها أربغ. هادي ما نطنقوهاش. اوكي أربغ. نكتبوها هي شجرة أن أربغ. نكتبها كتبوا معايا
un, voilà, un arbre, un arbre, un arbre, voilà, c'est très bien. Choix, un, un arbre, A-R-B-R-E, arbre, arbre, un arbre, عاوتاني فين عندنا un arbre. ندوزو هذا مشمش. On les appelle des abricots, des abricots, يعني المشمش، فاكهة المشمش. alors غادي نكتبوها عاوتاني des comme ça des غنكتبو A ديزاب باردون بي ما كتكبرش بزاف حدانا ديزابري alors كنكتب A B R I ديزابري C O T voilà des abricots كتكتب A B R I C O T S. فوالا غادي نتوقفوا كل مره على لا فيديو تكتبوا تما وتقارنوا عاوتاني الكتابه ديالكم مع ديالي انا صافي. الوغ اون انغيه حيت نتوما صغار يكفينا غير باج يعني غنبقاو نديرو غير صفحه صفحه في كل كتاب. اون انغيه on la trouve dans la mer. Je crois aussi dans la rivière. كتكون في البحر la mer وكتكون حتى في لا ريفيير يعني النهر. une anguille sorte de tétard واحد النوع ديال حيوانات نهرية أو بحرية. une شو une une anguille. نتوما مع بواتكم ومواتكم وخوتكم غادي تحاولوا ما امكن غادي تاخذوا هذا الكتاب هذا غتصيفطوا ليا في الواتساب ياك وتاخذوا الكتوبه اللي غادي نخدموا عليهم باش تقراوهم في الدار مع بواتكم ومواتكم وخوتكم وخواتاتكم وفي نفس الوقت تفرجوا فيا واستافدوا باش نشرح لكم. alors anguille انا فيها دو زال جوج ديال لي زال و او في لافان. U N E une A N c'est on anguille G U كتنطق ج une anguille ما غنطقوش anguille حيت كاينه اي جوج الالات و او الا عقلتو وما عقلتوش غتجي واحد الوقت غادي نتعرفوا اللي كتكون اي و دو زال او ما كنطقوش ال انغيه. بيان الوغ غنعاودو هي الصفحه ديالنا فيها ا ماجيسكول ا مينيسكول ا كبيره ماجيسكول و ا صغيره مينيسكول كنسميوها مينيسكول لا لتر ا. شنا فيها لافيون ديزولي ما كتبناش هاد لافيون غنكتبوها حتى هي. لافيون هي الطائره. L'avion passe au-dessus de nos têtes, passe au-dessus de la maison. Alors, on dit que l'avion, L minuscule, puis la lettre A, puis V, puis I, puis O, puis N, l'avion, الطائرة, l'avion. Alors, L, A, V, I, O, N. L'avion. Encore, nous avons A ici. La lettre A. Avion. Vous avez A dans l'écriture cursive. الكتابة ديال اليد. كبيرة هي A.
والصغيرة هي A. الصغيرة A كبيرة. A ماجيسكول A مينيسكول. النان هي حمار. النان نعقلوا على هاد الكلمات. لافيون هي الطائرة. النان هي حمار. النغبغ هي شجرة. لي زابريكو هي مشمش. اي اون انغي. اون انغي هي واحد النوع ديال بتي سيربون ولكن ماشي سيربون، واحد النوع ديال الحنيش صغيور كيكون في النهر او كيكون في البحر. ميرسي بوكو اي ميرسي بور فوتر طون. كنتمنى انكم استفدتوا هذا الدرس ديال لا لتر ا في لابي سي دير في هذا الكتاب. عندنا كتب اخرين غادي نديروهم. هذه الحصه الاولى كنتمنى لكم التوفيق. شكرا جزيلا. يلا باي باي.